مرحبا جماعة چاوان باشن إن شاء الله هرديمت باش بن استارقم زبارة بم بشرح كرنا قصة تريجر آيلاند انجليزية صفحة 12 بلهجة شنغالي. هناك هوالا طلبية شرحة قصة كربو وإن شاء الله أزيش ورا شرحينم وإن شاء الله ونستفادة كشي ببينه وشبيرنا كن فيديو القصة هوالا تخوائد صفحة 12 بشينن يعني هر شخص كي ببي قصة بخونده بلكي واجي استفادة جاقيرو هي بياسر كفتنش ورا تخوازم. ونهاجي أمي بدنا بشرح كرنا إبسودا يك The Old Sailor. قد عبريش إبسودة The Old Sailor comes to the Admiral Benbow. The Old Sailor did the Admiral Benbow. I remember him as if it were yesterday. بجت تبيرام رسوكا هكا دهبي. He came slowly to the door of the Admiral Benbow Inn. وساهدي هاتا بردري حانا Admiral Benbow. أفشكراكيا أشكرا the old sailor. In يعني حانايا. His sea chest following behind him on a handcart. چنده ويان بين صندوق أوية درياي. السر عربان كي كشوان بدستقبو ويكي البي old sailor الثانية بردري حانا Admiral Benbow. Sea chest يعني أف چنده درياي بين صندوقات درياي. و handcart أف عربان كي بدستكن. He was a strong heavy man وسا يبقوات ويبقوابو with long hair قجاوي الدريجبو and an old blue coat و قمسلكي شيني كفني ليو. His hands were rough دستيدوي اتخاشنبون and black with dirt و اشوسخي رشبوبون. And he had a long scar from a sword across one cheek. وأثر جرحكي السر ويبو وأف جرح بشيركي لهاد وقرن. long scar يعني وقبل جرحكي دريش السر وقيش ويبو وأف جرح بشير لهاد وقرن. sword يعني الشيرة و scar يعني أثر جرحكي. أفهموا وصفة the old sailor. He knocked on the inn door and when my father opened the door called roughly for a glass of rum. دست خوال دري حانه دا ودبيجي وقتي هكا بابي من دري حانه فكري وسا حيلغو كا غلازك رم. غلازك اشرم رم يعني مشروبة قرصان آية دبيجنة رم. This is pleasant. هذا لطيف. These are the old sailor go. Quite by Fran in. خليجك هذا إشحانيرة. He said and looked slowly around him at the cliffs and her in. وسا قوت وسا هدي الدورة خوانيري الوان جريد دورة حاني والحاني أبقو. Her mate. He cried to the man with the handcart, help me to get my chest inside. وساحل بانيكراوية البا عربان كاب دستك help me to get my chest inside. مساعدام كهكا أس صندوق خوابين ما داخلي حاندا. He continued واستمرار بو. Rum and simple food is what I want. Rum مشروبة مي وهناك خارنا بسيط إش مرابينن. This a old sailor دبيجا. On that cliff up there where I can watch the ships. وقف قريل دراها دبيجا أسكارم تمسر ويجري والسفينة بنيرم. You can call me captain. تكاري بيجا مي captain of old sailor دبيجا. نوها لقبكي ويديجيكا. The old sailor إبريا و the captain. أوجي هر لقبه the old sailor. Oh, I see what you want. Of old sailor go أزانم هكا تشدوه. He said with the first look. وصاب ندرك piece لينيري وقلت and threw down 3 or 4 gold coins in front of him. وصاب ندرك piece لينيري وسيان 4 عملات ذهب آفيدنا بر وي هكا چنده ويعني داخلي حانه ده. All day he was around the bay. هرو الدورة خليج القرية or up on the cliffs with his telescope.
یان تشوسروان گرێت دۆرە حانێ و تلسکۆبە خۆ بخوارەت بەر. All evening he sat in the inn by the fire drinking rum. هارێوار الحانێ دەڕوو نشت البەر ئێگر و مەشروبە خۆفەت خوار ئەوات بێژنێتە rum. Mostly he did not speak when spoken to. گەلێک جارە نەت پەیوی ڕدێ زلامە نەتدا وەختی هەگە زلام وێرەت پەیوی. But looked up suddenly and angrily. بس وسا فجأة سري خوارات كرو بقعر. And we learned to stay away from him. و بيجا عالمي بون هكا مدوري ويرونين. جبر هكا اي بيسبو. He was very nervous of other sailors who came to the inn. قالك اشوان بحارة هكا تهادنا حاني قالك اشوان عيجسد بو. One day he quietly promised to give me a silver 4-penny coin every month if I would keep an eye open for a seaman with one leg. جيم دبيجا روجاكي old sailor captain وعدك دامي هكا هرمه عملك silver 4-penny بدامي هكا زقوه خوا الزلامكي يبلنكي بكم زلامكي بلنكي old sailor قوتي قوه كتا قوه خوا دايتي هكا تديد سي هرمه عملك silver 4-penny دماتا 4-penny عملك بو الوي زماني هذا استخدام كره. The captain often drank too much rum and sang his old world sea songs. Captain هرديم قالك مشروبة rum فتخوار and sang his old world sea songs. او دوركيت خوا بحري بريد قوتن الداخلي حانيدا. Then he used to hit his hands down hard on the table for silence before telling his frightening stories of the sea. و دستي خوا وساحيل الميزة دا هكا هش ببن بري هكا قصة خوا بترس الاشوان ربيجة. وقتها هكا فيابا يعني وقتها هكا فيابا قصة خوا بيجا ات بحري دستي خوا وساحيل الميزة دا على اساس تقوتي هشبن بمعنى انه وقتها هكا the old sailor دستي خوا الميزة دا اف يعني علامة ويبو هكا بيجتي هشبن. They were about hanging storms at sea and terrible crimes. بيجي قصيد ويلسر تشربو نلسر hanging تشربو السر شانقاندني و storms at sea and terrible crimes. Storms at sea يعني عاصفة بهذاك البحر تشدبون و terrible crimes و جريمة بشع. During the months that the old sailor stayed with us, my father became very ill. أفجيمت بيجا خلال ويف فترة هكا the old sailor كرا كابتن بيجا وقتها كالباما معي بيجا بابي مجاركي قلق إيشا. One day Dr. Livesey came to see him. روجاكي Dr. Livesey أف شخصية كانويا Dr. Livesey came to see him. هاد هكا لبني ركامني تشبه هاتي. And before he left وبري هكا دركبا the smart bright doctor of وكا بيجا of تختور sport sat in the same room as our dirty heavy sailor who suddenly started his usual songs. بيجي بري هكا دكتور ليفزي دركفا رست الوي غرفة دي رونشتي بوا هكا اف all sailors كرا كابتن بيجي افي جافر اف بحارة جافر او جيتي دي رونشتي بو وفجأة دستگر اب غوتنا استرانا اف اغنياويا اف دورغوت ام اغنية نابيجن. Later on he banged his hand on the table وبشتي هنجي دستي خوصة حل الميزة. Well, we all knew was a call for silence. أفجمت بيجا ما هموكا زاني هكا قصدي ويد بيجا هشبن. Everyone apart from Dr. Livesey. هموكا زاني اشغينجي Dr. Livesey. چما اشبر هكا Dr. Livesey نو هاد بويدري وقانونات old sailor نزانين. Everyone apart from Dr. Livesey stopped talking. همو هجبون غينجي Dr. Livesey. Dr. Livesey اتبايفي وبايفا خوانا سكنان.
A few moments later, the captain cried silence. پشتی هنگی لحظة که بنگ لحظة captain وسا حيل بانكر go هشبن silence. If you were talking to me, sir, said Dr. Livesey. Dr. Livesey قوتي قوها قد تشكرام منها. Dr. Livesey قوتا captain. I have one thing to say. Dr. Livesey قو تشتكي بتني هاس بيجم. If you go on drinking so much rum, then the world will soon be free of a very dirty old scoundrel. البيجا هكا توساب استمراري في مشروب بفخوي. البيجا عالم زونا درنقوي شيكي وقتي بيسي يتشابل رزقاربا ويجا خلاص بن. The captain jumped to his feet and took a knife out of his pocket. Captain خوچنگی لنگوی کر او کرا خوا اشکورگا خودرانی. The doctor did not move. Dr. Livesey نلفيش جي أخوا. But spoke slowly. I am a man of the law. Go as يكم وكا بجمع قانون خوانديا. A magistrate as well as a doctor. يعني وكا هيش نبويا قاضي وكا قاضي كي بجي جديد. As well as a doctor و استخطور مجي. If you do not put that knife away, you will go to the next court and will be hanged. Dr. Livesey go هكذا كيرا خوانا دي عالي. Go أزيتك ما حبسيدا وتيتا شانقاندن. A few uncomfortable moments passed until the captain finally put the knife in his pocket and sat down heavily. وهناك لحظة ند مرتاحي بيجا درباز من هتا كابتن كيرا خوا كيرا كوركا خوادا وصارونشت ونها ما قطعة بري اش ابسودا بري خلاص كر هتا درسك دي وقطعة كدي شرحك انو وبمين بخير.